ئەسسالامۇئەلەيكۇم تورداشلار، ياخشىمۇسىلەر؟ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتىدۇ. ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچرىغان مىللەت زېمىن داۋاسى قىلىدۇ. مەن بۈگۈن توردا بەزەن بىر ھاياجان بىلەن سۆزلەپ كەتكەن موللاملارنىڭكى ئاۋازلىرىنى ئاڭلاپ، بۇرۇنمۇ سۆزلىگەنلىرىنى، نەچچە يىلنىڭ ئالدىدىمۇ سۆزلىگەنلىرىنى ئەسلەپ قالدىم. ھاياجانلانغان ۋاقتىڭىزدا ئېسىڭىزگە كېلىدۇ. بۇ قوشنىڭىزنىڭ داۋاسى ئەمەستى. ئەسلىدە موللاملار ئەمدى خۇداغا بەك يېقىن، ھەق، ناھەق ئىشلارغا كۆز يۇممايدۇ دەپ ئويلايتتىم. ھازىر ئۇنداق ئويلىمايدىغان بولدۇم. بۇرۇنلاردا سۇغۇرتا نېمىتى، كاپىرنىڭ ئىشى، يو، بۇ دېگەن مۇنداق گۇناھ، ئانداق گۇناھ دېگەنلەر قىمار ئويناپ ئولتۇرغانلارنىڭمۇ، ھېلىقى نېشە چېكىپ ئولتۇرغانلارنىڭمۇ ۋىدېئولىرىنى ماڭا يوللاپ بەرگەن چاغدا ھەيرانمۇ قالمىغانتىم. چۈنكى ئۆزۈڭنىڭ قىلىدىغىنىڭ، ما بىزنىڭ ئالدىمىزدا ئويۇننى بىر خىل ئوينايسە، ئەمەلىيىتىڭ باشقىچە. ئەگەردە ئۇيقۇمىزنى ئاچىدىغان بولساق، يېنىمىزدىكى خېلى-خېلى ئىشلارنى بىز بايقىيالايمىز. ئانىڭدىن كېيىن قوشنىمىزنىڭكى بىر نېمىسىنى كۆرۈۋاتقاندەك، ئويۇننى كۆرۈۋاتقاندەك، قوشنىمىزنىڭ زۇلۇمىدىن ھاياجانلانغاندەك، مۇنداق بىر قارىسا، ھاياجانلىنىپ كېتىدۇ، كۆڭلى نېمە قىلىپ كېتىدۇ. ۋوي، بەك ئىچىمىز سىيرىلدى، ۋەتەندە مۇنداق ئىش بولۇۋېتىپتۇ دەپ، ۋەتەندە بولۇۋاتىدۇ. ۋەتەندە بولغانلىقىنى بىلمەيۋاتامسەن، تۈنۈگۈن بايقاپ قالدىڭمۇ؟ كىنو كۆرگەندەك بەزەن نەرسىلەرگە، ئاستىغا يازغان نەرسىلىرىگە، ئىنكاسلىرىغا قاراپ، توۋا دەپ قالىمەن. سىلەر تورغا چىقىرىۋاتىسىلەر بەزەن ۋىدېئولارنى. لېكىن پەقەت بىردەمچىلىكلا ھاياجانلىنىش ئۈچۈنمۇ، ئۇنىمۇ بىلمەيمەن. ۋەتەن دېيەلمەيۋاتىسىلەر. ۋەتەن دېيەلمەيسىلەر ھەم قورقىسىلەر ھېلىقى سورۇندىن ئايرىلىپ قېلىشتىن. ئەگەردە ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتىدۇ ئۇيغۇر دەپ پۈتۈن دۇنيادا نۇرغۇنلىغان مۇشۇ ئىنسانپەرۋەر كىشىلەرنىڭكى يازمىلىرى، ئىنكاس قايتۇرۇۋاتقانلىرىغا قاراپ باقسىڭىز، ئۆزىڭىز نومۇس قىلىپ قالىسىز. ماۋۇ باشقا مىللەت بىز ئۈچۈن ئاۋاز چىقىرىۋاتىدۇ، باشقا مىللەت بىز ئۈچۈن ئىنكاس قايتۇرۇۋاتىدۇ دەپ نومۇس ھېس قىلاتتىڭىز. ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتىدۇ، ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچرىغان مىللەت زېمىن دەپ چىقىرىدۇ. رەھمەت سىلەرگە.